حمید جی، الحمدللہ، انت شون ہے۔ اے سئیں اپݨا استاد حمید ہے۔ السلام علیکم، welcome to Asif vlog. کیا حال ہے سنگت تہاݙا؟ امید کریندے کہ تساں ٹھیک ہوسو۔ ݙینہہ دا تساں ساݙا ولاگ ݙیہدے رہ ویندے پئے بھئی اساں سارے کام تو نے کیا کم کریندے، تساں ڈھیر ویڈیو دے وچ ساݙے ولاگ ݙٹھا ہوسو۔ ہݨ تہاکوں اساں ݙکھاوݨے بھئی کم توں بعد اساں کیا کریندے ہیں، ساݙا کھاوݨ پیوݨ کیویں ہے، ساݙی رہائش وغیرہ کیویں ہے تے کیا کھاوݨا پیوݨا ہے، اے تہاکوں اڄ ݙکھاوݨے بھئی لڑکے کھاوݨ پیوݨ، کم توں بعد کیا کریندے۔ شروعات آپاں کریندے ہیں چوکیدار کنے۔ اے ساݙا چوکیدار ہے۔ ہیلو، السلام علیکم۔ حمید۔ شون ہے حمید جی؟ الحمدللہ، انت شون ہے۔ اے سئیں اپݨا استاد حمید ہے، جیڑھا اتھ چوکیدار ہوندے، ترے ݙینہہ ہوندے تے ہک ترے ݙینہہ ٻیا ہوندے۔ اے عراقی چوکیدار ہے۔ ایندے کول کیمرے وغیرہ لڳے ہوئے ہن۔ اے سارے مطلب کہ سامان دی رکھوالی دے نال نال ساݙی رکھوالی کیتے ہوندے پئے، کیونکہ ساݙے کول کم کائنی ہوندے۔ شرطے شرطے دا مسئلہ ہی تھی ویندے کݙاہیں کݙاہیں، تے ایں وجہ توں کیا اے حاضر ناظر ٻیٹھے ہوندے۔ کئی دفعہ آئے تے ہن، شرطے وی آئے ہن، لک ویندے ہاسے ول، کہیں دے کم ہن، او سامݨے تھی ویندے ہن، جنہاں دا کم کائنی، او لک ویندے ہن۔ چلو ہݨ ڄلدے ہیں آپاں چھوہریں کول، بھئی چھوہر کیا کریندے پئن تے انہیں نال انہیں دا رہݨ سہݨ ݙکھیندے ہیں عراق بغداد وچ، بھئی او کیا کم کریندے ہن، کیویں راہندے پئن، کیا کھاوݨ پیوݨ پکیندے پئن، روٹیاں کیویں پکدیاں پئن، او وی تہاکوں ݙکھیندے ہیں۔ اے سئیں میں پڄ آیا ہاں اپݨے کھاوݨ پیوݨ والے نظام تے اپݨے کمرے دو۔ اے ہے ساݙی کمپنی یعنی فیکٹری the gate, اے ہے ساݙی رہائش۔ سجھ کوں 6 وڄے اٹھو، 7 وڄے اٹھو، ڈائریکٹ کم تے، کھانا ناشتہ وغیرہ کر تے کم تے اساں پڄ ویندے رہنے ہیں۔ اے علی بھائی کھڑے تھیا، پاݨی بھریندا پئے۔ ہیلو علی بھائی۔ ٹھیک۔ اے استاد ندیم کھڑے، لڳدے یار استاد ندیم کاوڑیا کھڑے، پتہ نہیں کیوں کاوڑیا کھڑے، موڈ آف ہے۔ میاں مرغی پک ویندی ہے، پک ویندی ہے، کھا گھنی۔ اے استاد یمانی جیڑھا مرغی پکیندا پئے، استاد ندیم کوں راضی کرݨ کیتے۔ اے استاد طارق شاہ صاحب شونک۔ اے استاد پھول شاہ صاحب ہے نا اپݨے۔ استاد ٻیا چھوڑو، استاد پھول شاہ روٹیاں کیویں پکائی کھڑے، چیک کرو۔ آپ دے روٹیاں پکیندے چا۔ توا چیک کرو استاد، ترے چار روٹیاں ہک ٹائم دیاں، ہک ویلے دیاں۔ اے استاد پھول شاہ آپ دے روٹیاں پکیندے چا، ساݙے کیتے ایویں کوریاں روٹیاں بھنڈݨ کیتے رکھیندے چا۔ انڈے ݙو ترے روٹیاں صاف ستھریاں سوہݨیاں پکا تے آپ کھا گھندے۔ اے استاد دے کم ہن۔ اے استاد اختر ٻیٹھے تھیا۔ استاد اختر کیا کریندا ٻیٹھیں؟ اے جی پودینہ تے ساوے مرچ تے ٻیا کیا آکھدے نا، زیرہ دی چٹنی بݨدی پئی۔ استاد اختر چٹنی بݨیندا پئے، سالن لڳدے پکا گھدیس۔ اے ہے سئیں ساݙا کچن، چیک کرو، اے ساݙا کچن ہے۔ اے واش روم دھاوݨ والا۔ تے اے ہن چار کمرے، آپاں ہݨ ہر ہک کمرہ ݙکھاوݨے۔ اے اساں پڄے ہیں پہلے کمرے دے وچ۔ کیا حال ہے سئیں؟ طبیعت صحت ٹھیک ہے؟ کیا کھاندے ٻیٹھے ہوئے؟ کیا پکائی ٻیٹھے ہوئے؟ سادہ کیوں ݙے پراں تھیا ٻیٹھے سائیڈ تے؟ ہک سال دے بعد توری پکی استاد جی، ہک جا توری پکی پئی ہے، ٻئی جا چکن پکی پئی ہے۔ او تے ٻئی جا وی کڑھائی پکی پئی ہے۔ اتھ ہر کوئی نظام جیویں دل کریندے کھادی پیتی رکھدن۔ اے کمرہ ایݙے چار پنج بندے اے سمدن۔ اے استاد پئے تھیا اتے جیڑھا مطلب کہ استاد دی چھٹی تھی ڳئی ہے۔ ہݨ اے ٻاہر کم کیتے پتہ کرݨ وے، تھوڑا پریشان ہے، اللہ پاک خیر کرے، کم لبھ وی ویسی۔ ٻیا کمرہ اے ہے استاد، جیندے وچ ساݙا آٹا وغیرہ، فریج وغیرہ، سامان وغیرہ کھڑا ہوندے تے ہک بندہ ایݙے سمدے۔ چیک کرو، بیڈ لڳیا ہوئے، بسترا لڳیا ہوئے۔ ترے کمرے تھی ڳئے۔ اے ہے چوتھا کمرہ۔ استاد، توں تاں توریاں نہیں کھاندا، کیویں لتھا پئیں ول توریاں تے؟ اچھا، ٻیا استاد کمرہ اے، ہر کوئی اپݨے کمرے دے اڳوں بیڈ شیٹ لا تے مصروف تھیا پئے۔ اتھ ساݙے کول ہک فائدہ ہے، کیونکہ ساݙے کول سولر پلیٹاں لڳیاں ہوئن، ساݙے کول رات the light کائنی ویندی، نہ ہی ساکوں اتھ اے سی دی ضرورت پئی ہے۔ کولر پکھے استاد جتنی رات ٹھنڈی ہوا ݙیندن، سکون دی نندر آ ویندی ہے، سارا ݙینہہ کم کر تے نندر شام کوں سکون دی آ ویندی ہے کھا پی تے۔ تے ہݨ میں وی تھوڑا کھاوݨ پیوݨ اپݨا پکاوݨ شروع کریندا پیاں۔ میں وی تھوڑی مرغی بݨاوݨی ہے۔ کڑھائی بݨاوݨی ہے۔ چلو او ہݨ شروع کرینے ہیں۔ تہاکوں ݙکھیسوں بھی صحیح تے کیویں کڑھائی بݨدی پئی ہے۔ اے سئیں اساں ہݨ کڑھائی بݨاوݨ میں شروع کر ݙتم۔ ایندے وچ اے بݨدی پئی ہے۔ ایندے وچ ہر شے میں سٹ تے ایکوں تھوڑا دم تے کھڑینے ہیں تاکہ مرغی اپݨی ڳل ونڄے۔ اساݙی کڑھائی تیار تھی تے آ ڳئی۔ سئیں پردیسی بندے ہیں، جیویں دل کرے میں بݨا چھڑینے ہیں۔ اے ریتا ہے۔ تے ایݙو عوام اتھے لوڈو لڳی پئی ہے، لوڈو نظر آوے، چیک کرو، اے تے استاد لوڈو لڳی پئی ہے، مصروف ہے عوام لوڈو وچ۔ آؤ، آؤ، ٻہہ ونڄو، آؤ۔ کیا شادہ تھئے؟ کیا تھئے؟ نہ، نہ، طارق کیا کریندا پیا؟ طارق سوال نیند وال بڑا بڑا نا۔ ہاں۔ اوندے نہیں بھی آپ نے کھڑا پڑے نہیں۔ اچھا۔ سیٹنگ رکھی۔ او پتہ کیا آہدے؟ او آہدے میݙے ایندے کول گھٹ ہن۔ بس ٹھیک ہے، آواز آ۔ ہاں، ہے نا، 200۔ او اے وی آہدے کہ میں پڑھ چھوٹا۔ او آہدے میری 38 سال، او آہدے میری 38 سال عمر ہے۔ 35 آہدا رہے۔ او دا قد ملے نا، قد چھوٹا ہے۔ چلو سئیں، اساں ہݨ ویندے پئے سمھݨ۔ دلو سمھݨ۔ یار، لالی تھکیا ویندے۔ لالی تھکیا ویندے۔ ایندی کھٹ تے دھرنا ݙتی ٻیٹھے اڄ۔ لالی نواز شریف کوں دھرنا ݙے تے ٻہہ ڳیا ایندی کھٹ تے تاں۔ او جو کرلاندا کھڑے اُݙے، اتھاں ݙیکھو نا۔ او کرلاندا کھڑے۔ ایہ پتہ نہ لڳے کہ غلط کریں گے، تے سٹے مارو اٹھو۔ چلو سئیں، اساں ویندے پئے، ویندے پئے۔ Bye bye.